ھۆرمەتلىك ۋەتەنداش، مۇھاكىمە قىلايلى. ۋەزىيەت توغرىسىدا توختىلىپ كېلىۋاتىمىز. ئەمدى كۆردىڭىزكى، بەلكى سىز كۈتكەن، بىز كۈتكەن بىر دەۋر كەلدى. ئاقساراي جۇڭگوغا قارىتا يېڭى ئىستراتېگىيەلىك سىياسەت بەلگىلىدى. بۇ بەلكى باشلىنىش نۇقتىسى ياكى 2-3 يىلدىن بېرىنكى سىياسەت تارتىشىش، مۇنازىرە، قارشىلىشىش جەريانلىرىنىڭ ئاخىرقى نەتىجىسى. مەيلى ئاخىرقى تۈگۈنى بولسۇن، ئاخىرقى تۈگۈن يەنە بىرىنىڭ باشلىنىش تۈگۈنى بولۇپ ھېسابلىنىدۇ، ۋەتەنداش. ھەر قانداق شەيئىنىڭ تەرەققىياتى بىر نۇقتىدا توختايدۇ ۋە توختىغان يەردىن يەنە قايتا باشلىنىدۇ. بۇ قانۇنىيەتتۇر. ۋەتەنداش. كەچۈرۈڭلار، ۋەتەندىشىم. ھەر قانداق كونا شەيئى ھادىسىلەر توختىغان جايدا، ئاخىرلاشقان جايدىن يېڭى شەيئى ھادىسىلەر باشلىنىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. مانا بىز 2 يىلنى بېسىپ ئۆتتۇق سىلەر بىلەن بىرلىكتە. بۈگۈن ئەمدى 21-كۈنى ئاقسارايدا يېڭى ئاقساراينىڭ، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە قاراتقان يېڭى ئىستراتېگىيەلىك سىياسىتى دوكلاتى ئوتتۇرىغا چىقتى. تەبرىكلەيمىز ئامېرىكا خەلقى، تەبرىكلەيمىز پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى، تەبرىكلەيمىز ئۇيغۇر خەلقى. ۋە مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بارلىق مىللەتلەر، مەيلى خوڭكوڭ، مەيلى تىبەت، تەبرىكلەيمىز سىلەرنى. دېمەك، بۇ يەردە قىسقا نۇقتىدا خۇلاسىلىساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى بەلگىلەن، يېڭى ئىستراتېگىيەلىك سىياسىتى بەلگىلەن. بۇ نۇقتىدا نېمە دەيدۇ دېسىڭىز، ھازىر بۇ نۇقتىدا نېمە دەيدۇ دېسىڭىز، ئېقىم مەسىلىلىرى سۆھبىتى. ئاقساراي جۇڭگوغا قاراتقان ئىستراتېگىيەلىك دوكلاتىنى ئېلان قىلدى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى باشلاندىمۇ؟ ئامېرىكا ئاۋازى خىتاي تىل تور بېتى، 5-ئاينىڭ 22-كۈنى يۇتۇپ. دېمەك، ھازىر ئامېرىكىنىڭ سىياسەت بەلگىلىشى، جۇڭگونىڭ دەل تەرسالىق قىلىپ، بېيجىڭدا ئېچىلىۋاتقان خەلق قۇرۇلتىيىدا شياڭگاڭ، يەنى خوڭكوڭ بىخەتەرلىك قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقىشى. بۇنىڭدىن بىز شۇنى كۆرۈۋالىمىزكى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھازىر ئامېرىكا ئاۋازى دېگەندەك يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە كىرىپ كەلدى. ۋەتەنداش، ۋەزىيەت مانا مۇنداق ئۆزگىرىدىكەنغۇ. يېقىندىن بېرى سىز دىققەت قىلدىڭىز. بۇرۇن ھېلىقى گېزىتلەر، ژۇرناللار، دىپلومات، سىياسەت، ۋاشىنگتون پوچتىسى، نيۇ يورك ۋاقىت گېزىتى دېگەن گېزىتلەردە يازغۇچىلارنىڭ ياكى مەخسۇس ستوي يازغۇچىلارنىڭ ياكى سىياسىيونلارنىڭ ئۇ بىر ماقالىسى، بۇ بىر سۆز ئىبارىلىرى ئېلان قىلىنىپ كەلدى. بىز سىلەرگە يەتكۈزۈپ كەلدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن كۆرۈڭكى، ئەمدى سىياسەت ھەقىقىي مەنىدە ئاقساراينىڭ سىياسەت ساھەسىگە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى سىياسىتىگە، دىپلوماتىك سىياسىتىگە، ساھەسىگە كىرىپ كەلدى. بۇ ساھەدە شۇنداق بەلگىلەندىكى، يېڭى ئىستراتېگىيە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىگە قاراتقان يېڭى ئىستراتېگىيەلىك سىياسىتى. تەبرىكلىدىم مەن سىلەرنى. ئۆزئارا تەبرىكلەڭلار، ۋەتەنداشلار. باشقا مەسىلىلەرمۇ كىرگەن بولسا، بۇنىڭ ئەڭ ئاخىرىدا ئۇيغۇر مەسىلىسى. ئۇيغۇرىستاندا ئۇيغۇرنىڭ ۋە باشقا مىللەتلەرنىڭ نەزەربەند قىلىنىش مەسىلىسى، دىنىي ئاكابىرلارنىڭ نەزەربەند قىلىنىش مەسىلىسى. مەسىلە، ئەلۋەتتە، ئاشۇنداق قويۇلىدۇ. بۇنىڭدىن كەسكىنلىشىپ كېتەلمەيدۇ ۋە بۇنىڭدىن يىراقلىشىپ كېتەلمەيدۇ. ئۇمۇ پەقەت زاماننى كۈتىدۇ، ماكاننى كۈتىدۇ، ۋاقىتنى كۈتىدۇ. دەل جايىغا كەلگەن ۋاقىتتا يەنە باشقا سۆزلەر ئوتتۇرىغا چىقىشى بۇ مۇقەررەردۇر. ئەمدى كېلەيلى، ھازىر خوڭكوڭ مەسىلىسى. جۇڭگو ھۆكۈمىتى ھازىر نېمە قىلىۋاتىدۇ دېسىڭىز، ئېغىزدىن چىقىپ كەتتى، ئالدى كەينىگە قارىمايۋاتىدۇ. ئۇ ئۆزىچە ئۆزىنىڭ غۇرۇرى ياكى كومپارتىيەنىڭ غۇرۇرى يا كومپارتىيەنىڭ دېگىنى بويىچە ئىشلەۋاتىدۇ. ئۇنىڭدا پۇت تىرەپ تۇرىدىغان يەرمۇ قالمىدى. يۆلىنىۋالىدىغان ئاساسمۇ قالمىدى. ھېچ نەرسە قالمىدى. ۋەتەنداش، تۈنۈگۈن بىز سىلەرگە دېدۇققۇ، ھېچنېمە يوق، قولدا ھېچنېمە يوق. ئىقتىسادنى كوزۇر قىلىش، بۇمۇ ئاقمايدۇ. ئەمدى خوڭكوڭنى كوزۇر قىلىش، ئۇيغۇرىستاننى كوزۇر قىلىش، مەسىلەن، ئۇيغۇرىستاندا باستۇرۇش ئېلىپ بېرىپ، ئامېرىكا كوزۇر قىلىپ كۆرسىتىش. تەھدىت شەكلىدە كۆرسىتىش، خوڭكوڭنى باستۇرىمەن، ئۇ قىلىمەن، بۇ قىلىمەن دەپ ئامېرىكا كوزىر شەكلىدە كۆرسىتىش. بۈگۈن قانۇن بىخەتەرلىك قانۇنى ماقۇللاپ قانداق قىلىسەن ئامېرىكا دەپ ئامېرىكىغا قويۇۋاتقىنى بۇ مەسىلىنى. ئەمدى ئۇنىڭ مۇتتەھەملىك دەرىجىسىنىڭ ياكى ئاخىرقى ھېسابتا ھېچ نەرسە يوق. دەرياغا ئۆزىنى تاشلىماقتىن باشقا ئىش قالمىدى. دو تىكمەكتىن باشقا ئىش قالمىدى. تەۋەككۈل، مەن تۈنۈگۈن دېدىمغۇ، ھېلىقى مۇتتەھەملەر ئاڭسىزلارچە تەۋەككەلچىلىك قىلىشتىن باشقا ئىش قالمىدى. چۈنكى ئۆزىنىڭ لەۋزىدىن قارىغاندا، ئۆزىنىڭ لەۋزىدىن يانمايدىغاندەك. شۇنداقمۇ؟ ئامېرىكا بىلەن قارشىلىشىدىغاندەك. ئەمدى كۆرۈڭ، 5-ئاينىڭ ئاخىرى، 6-ئاي باشلىنىدۇ دەيلى. بۇ 6-ئاي ئىچىدە يەنە نېمە ئىشلار بولدى؟ باشتا بىل بىشوپ نېمە دەپتۇ؟ بلانشېت نېمە دەپتۇ؟ دىققەت قىلدىڭىزمۇ، ۋەتەنداش؟ سايلامنى، چوڭ سايلامنى ساقلىمايلا قوياي، دوستۇم، دەيدۇ. بىز بەلكى ھەتتا يېقىندا مۇشۇ بىر ھەپتە ئىچىدە، 2 ھەپتە ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئوتتۇرىسىدا نېمە ئىشلار يۈز بېرىدۇ، بىز بۇنى بىلمەيمىز. ئالدىمىزدىكى بىر ئىككى ھەپتە ئىچىدە. بىز ئۆتكەن تۈنۈگۈنلەردە سۆزلىگەن لېكسىيىمىزدە پىرېزىدېنت ترامپ نېمە دېگەن ئىدى؟ ئالدىمىزدا ناھايىتى زور ئۆزگىرىش بولىدۇ، كۈتۈپ تۇرايلۇق دېگەن ئىدى. مەن بۈگۈن ئويلايمەن، دەل شۇ ئۆزگىرىشكە توغرىلانغاندەك، بۈگۈن ئاقسارايدىن ئىستراتېگىيەلىك سىياسەت، جۇڭگوغا قارىتىلغان ئىستراتېگىيەلىك سىياسەت ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ. ئەمدى بۇنىڭ ئالاھىدىلىكى نېمە؟ نېمە دېدى؟ بۇ ئەگىتمە يوللار بىلەن مېڭىپ كەلدۇق. مەخپىي ياكى سىرداشلارچە دىپلوماتىك مۇناسىۋەتلەردە بولۇپ كەلدۇق. ئەمدى بۇ ئىشلارنىڭ ھېچقايسىسى ئاقمايدۇ. بۇنىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى جۇڭگوغا ئاشكارا بېسىم ئىشلىتىش، ئۇنىڭ ھەربىي سىياسەت ۋە ئىقتىساد ساھەسىدە كېڭەيمىچىلىك قىلىشىنى چەكلەش. يەنى سىزگە نېمە كېرەك، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ۋاي، ۋاي. نېمە دەيمىز، ئاغىنىلەر، مانا سىياسەت مۇنداق بەلگىلەندى دېگەن گەپ. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى شەرقتىن كېلىۋاتقان بىر فاشىزم دۆلەتنى بۈگۈن پۈتۈن دۇنياغا چەك قويۇلمايدىغان ئۇرۇش دېگىنىچە بويىچە ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس بىلەن ھۇجۇم قىلىۋاتقان بىر فاشىستىك دۆلەتنى ئەمدى ئاشكارا چەكلەيمىز دېدى. ئەينى چاغدا گىتلېرنى، گىتلېر گېرمانىيەسى ناتسىستلارنى ئۆز مەيلىگە قويۇۋەتكەن دالادى، ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى دالادى بىز ئەمەس. بىز ئامېرىكا ئۇنداق يول قويۇۋەتمەيمىز. بۈگۈن شەرقتە باش كۆتۈرۈۋاتقان بۇ فاشىزمنى چەكلەيمىز. ئۇنىڭ كېڭەيمىچىلىك سىياسىتىنى چەكلەيمىز. بولدىغۇ. ئوتتۇرىغا چىقىپ بولدىغۇ. ئەمدى شياڭگاڭغا كېلەيلى. شياڭگاڭدا 6 ئايدىن بېرى، ئۆتكەن يىل 6 ئايدىن بېرى بولغان ئىشلار سىلەرگە ئايان. بىز ھازىر يېقىندا خۇلاسە چىقىرىپ شۇنداق دېگەن ئىدۇق. خوڭكوڭ پەقەت 9-ئايدىكى بېلەت تاشلاش بىلەنلا بۇ قېتىم خوڭكوڭنىڭ ۋەزىيىتىنى ئۆزگەرتىشكە تەييارلىق قىلىۋاتىدۇ دېگەن ئىدۇق. لېكىن ئارىلىقتا يەنە سىلەرگە ئاڭلاتتۇق، نېمە دېدۇق؟ قانۇن چىقىرىش كومىتېتىدا ئۆتكۈزۈلگەن قانداقتا تەرتىپنىڭ، رەسمىيەتنىڭ سىرتىدىكى بىر يىغىندا جۇڭگوپەرەسلەر، مەسىلەن، جاڭ جىپەي، خىتايپەرەسلەر قانۇن چىقىرىش كومىتېتىدىكى پاندېموكراتىزمچىلارنى ئۇرۇپ، ئۇنى يىغىن زالىدىن كۆتۈرۈپ ئېچىقىپ تالاغا تاشلىدى. دېمەك، جۇڭگو كومپارتىيەسى 9-ئايدىكى ئومۇمىي سايلام، يەنى قانۇن چىقىرىش كومىتېتىنى سايلايدىغان ئومۇمىي سايلامنىڭ ئۆتۈشىگىمۇ پۇتلىكاشاڭ پەيدا قىلدى. بۈگۈن ئەمدى بۇ قانۇننى ماقۇللاش ئارقىلىق 28-كۈنى، 8-ئايدا يول قويۇپ، قاراڭ ئەمما ۋاقىتنى، 9-ئايدا ئۆتكۈزۈلىدىغان قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئومۇمىي سايلىمىنى بۇ بىكار قىلماقچى ياكى ئۇنىڭ توسقۇنلۇق پەيدا قىلماقچى. ئەمدىلىكتە شياڭگاڭ، خوڭكوڭ خەلقى قانداق قىپتۇ؟ ھازىردىن باشلاپلا كوچىغا چىقتى. دۇكانلار تاقالدى. ھازىر 24-كۈنى نامايىشقا چاقىرىق قىلىندى. دېمەك، شياڭگاڭ خەلقى، خوڭكوڭ خەلقى يەنە قوزغالدى دېگەن گەپ. ھازىر مۇشۇ ئەسنادا ئاشۇنچىلىك بولسىمۇ يەنە قوزغالدى دېگەن گەپ. ئالدىمىزدىكى بىر ئىككى كۈن ئىچىدە نېمە بولىدۇ؟ مەسىلەن، 28-كۈنى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى خوڭكوڭ قانۇن چىقىرىش، نېمە، خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىك قانۇن ماقۇللايدىغان بولسا، يەنە نېمە ئىش يۈز بېرىدۇ؟ ئالدىمىزدا كۆرىمىز، ھەممىنى كۆردۇق. ھازىر نېمە دېدى؟ سېناتور ماركو روبىيو، سېناتور تېد كرۇزلار نېمە دېدى؟ بۇنىڭغا ئامېرىكا قوشما شتاتلىرى قاتتىق ئىنكاس قايتۇرۇشى كېرەك دېدى. پىرېزىدېنت ترامپ ئۆزى نېمە دېدى؟ ئۆز ئاغزى بىلەن نېمە دېدى؟ بىز بۇنىڭغا قاتتىق ئىنكاس قايتۇرىمىز دېدى. ھازىر ئامېرىكا ئاۋازى بەش-ئالتە ماۋزۇ ئاستىدا خەۋەرلەر يېتىپ كەلدى. ھەممىسى خوڭكوڭغا مۇناسىۋەتلىك. ئاللا خالىسا ۋەتەنداش، سىز بىلەن مۇشۇ لېكسىيەلەر بىلەن بىللە ئەتە كۆرۈشىمىز. ئاللا سىلەرگە ئۆمۈر ئاتا قىلسۇن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.